یا سوری میرا خانہ ہوتا کا مجالس بھی گنا حبیب اللہ سیرہ دافتا سنگات کو مجالسہ موجودہ اے سن 2020 یک سال 11 مہینہ 20 7 تاریخ ٹیمت کو شفا 1 بجے نشتو مجالسہ کنگاؤں ایدہ میں مجالسہ موجودہ سنگتانی فرماشن سوری میرا خانہ فرماشن ناڑی ازگر فرماشن نصیبو گوری فرماشن یاسی گوری فرماشن یکی ناڑی نوازے دا فرماشن باز حبیب اللہ فرماشن ایدہ میں مجالسہ موجودہ تھی حبیب اللہ طرف فرماشن نوکھا فی باز جی یکی نوید چلگری فرماشیں دین ہے فرماشیں شیرلی ہے فرماشیں باز آباد شاہ جان ہے فرماشیں یکی دا نوی جان ہے فرماشیں علی جان ہے فرماشیں باز حب چوکیا جا سوری طرفہ فرماشیں گلسن ہے باز آباد جاوید ہے فرماشیں دلاور ہے فرماشیں یارو ہے فرماشیں باز آباد مشتوہ دل میں شاعری پورا مشی چولا چڑھ گینا روگ سورتی منہ شتو پلا مل گینا درڑ بر رلکنو ٹالی ہوش کوہ مرگینا پر بیگن ریشم تاری گوش گیا لہیرینا اولا استادا کست سونا ملکا کشت پوہینا ڈیل کو تنگوا بستے پڑزا اصیلنا کسے پڑزا بنا سونا بندہ چلو چرنا نو مامین تنگستی گروشا سیزدگیستنا زور تو پرشتنگا جالا وحیا آٹا پاکینا ماتا آٹ تو جولی سکا گفت بازینا شم روشی سرا نشتی داشے مگر مسارتینا ٹیم اگر مسارتے نا دیم گوات پورا مشتی خوشبو جوالے نا کسی کو سیرمو سونا سرخیاں بلوکے نا داشتی سین گسا ہونا چمڑ رودگے نا رست سورت بوٹا سری وحیا چڑھ گئے نا زمین تجلا بھی سو ڈیو ہی بلگے نا پوہے سیہ انسالے نا سمجھا پھمائے نا مجھے فور سی دیور گھاں رپٹ سونے نا لینا پوہ سو والی گوشا رئیاں دوئے نا جو سا کھا دیں رکھاں کسیاں تھی تنکے نا تھی نرمے ناز کے بوتاں جوڑاں جی گلابے نا زردے سورتا شرد پھر جائے رسارتے نا بلا دنیا دلا مردے چکاں گرتے وشنا تی ٹوکاں بجلی کرتے دتانا بلوکھنا پوز تنگ میں فلید سرکاری بشیننا دیرا چک گسا لائٹا کو کشگنا بردا پیپری زہموں کو برمانا آوارنا جدیاں صورت کیپا گوزاران ڈبلنا چمتی سربرن جنگ کنا خود کو شبورنا دلانی اسلام آدھا فسی حملہ پجنا لاپتا کنا روحاں گریباں مختر لینا پچے بیدار تاڑر چما دا سورنا ای رائی مردمان لیلا جننگو ساہا ہوشنا بیتا ما پلیتا مردمان لیلا مجنا کنا سونا دل پا وزتا تیان زہیران رو زرگنا تی بیتا بارگن سرینے لوڈاں کو لڑگنا مالے سین کا چکا گناہ ہن گفت ڈالنا صدر صورت تخت فی مرضی چلنا حلفتی کورٹ جیگے شیشہ سوا دینا چوشتگے بجلی گڑی ہمیں گڑی دکنا سمار تو مل کی ڈیلتی گناہ سنگر تا پٹنا اکثر بزردیں برا جڑسا تاویزہ مدرکنا لالے برگڑی گٹے توقسید رس چاندنا سوا دے سنگر زلفا کلپا مان زرنا تیگی وار بارڈر نعمہ دا کنداری سڑکنا سے ہمارے اپنا پاندر تو دام زمینہ کڑکی لندنی چنی نوکے میں کنوٹینا بیڑی گھمرے چیڑاں بجادہ دلڑینا بندوق نیام رپی بولیاں کواشنا تی کندک مندر میرے منیرتا سی کے پاسنا پج سراب تینیاروں رنگ روحاں رخاسنا ہچو کو پونا گڑ سو دوستی دنا سرگت دونا تدعا کما آپ تی گندوں ملاقات میر گزین دینا تیار میر سے نے ڈھرینی مری کو پرارنا گون نو کگلانگ ورنا ملنگنا کلاشی چیٹ تو گون دا مردا سر جلوینا پٹان جن مالا گو کھان دیرنا خدا و سنگتا پشتے ہم ڈیہاں غریبنا پرماش ریش مشہرے منا دوستاں دا خاصنا جزم دنگلو دسا کوششاں بازنا گریلا فرق سودا تھا سازیا مزائنا میرا خامری سورا خاص بی بی سی خبرنا تے ٹوکا وقت ایک زما کوری بھاگنا تگیرا رلکن بٹا ٹوکا یاد کا نرمنا زیر ارضی شاعر گالا ٹپا ترینا گناڑی ازگر بینا جن سازا مشورنا ریلا سندڑی ورنا برنورا پوجنا سلام شاعر لکن بے حدت بازنا ہمیشہ ریش مدسنا مسازا کشت نوکنا ہویدا بس گالا دا موادی شاعر ہٹ کے نا